إزي راديو عداليو كمتي إيريكراويان ناي مسل سمعتا فايدا تيركبو تيلبس بروفتا ناي لسان بيتا أسميرا توقعتا كوران سمعتنا كميك أنكم راديو عدال نايتم دمصم نخي يسمعوا بسرعات هقدف تعابيسهم زركبو زيكاتاتنا دمصيو راديونا وترو ربعن قدامن كاب ساعة 6 كساب ساعة 7 نايمشت بأقوازر أسمرا أبحثير معبل 11,670 كيلو هارف ويون 25 متر باند بكلتيو قوانقواتات عربيان تقرينيان بغتتا ناب إيرتران كابيان زقالاح فنويو فنو رادينا كتكاتاتولون كتسوحون عبي تسفالنا سناي مكتتال نمنيلكم إزي راديو عداليو كمتي إيريكراويان ناي مسل سمعتا فايدا تيركبو تيلبس بروفتا ناي لسان بيتا أسميرا توقعتا كبران سمعتنا خميت غنيو كاب راديو عدال موغ سلامتنا دحر مقرب نايلوم ربع على شمون تمقابيت كلتشحن 17 فنوانا نجمر بمجمريا بحافشا نخلن دكنستيو علم بفلاي دما نخلن إرتراويان دكنستيو بمخنيات شمون تمقابيت معالتي دكنستيو يوهانا انكو حقوسنا نبل اب نايلومي فنوانا فلي حتى بزعبو كلونا مخانو نزخاخر امباركس نايلومي مدباتنا مجمريا زينا هاجر بمقصال حتى زينان حتى دكنستيون كنقرب لكم هنا مدباتنا ببهلاو زيماتات استسنيك خونيو سناي مكتتال نمنيلكم ازي راديو عداليو كبران سمعتنا كبريدي أدال موغ سلامتنا يبزحكم كالسيلنا للوم ربع على شمون تمقابيت كلتشحن 17 زدلنا يا زينا نقرب لكم هنا أقدمنا برست زينا نجمر غازيتينيا أبو بكر سايق سرعة قدف راح الحروب دحنا بسودان كم زبصح تفليتو سرعة قدف من محدارات استفلالي زوباتات هاجرنا بزملكت حدش من محدراوي مكيارات أتاتيو مهلاو تحبيرو ستا منقست السودان 4 زعبالات وجلة وصائص اللي هقدف عب كتما كارتوم كم زداغونو تغليصو حلافي قداي سدتنياتات عب حبرات هاجرات منقست السويس نتوم استنسبو إرتراويان سدتنياتات نمبرار وطين وزرلو مدب نقفو منقست إثيوبيا خاب إرتراس سوليخوم آتيوم من زبولوم 76 زخونو برت زعاتقو سبات كم زعاسره أويجو كبرات سمعتنا كاب أرس زينا نبزرزراتو نستغاقركم سودان غازيتينيا أبو بكر سايق سرعة قدف راح ريحو بدحنا بسودان كبز بصحة تفليتو أتو أبو بكر أم مجمريا نايزنا زلنا حمد هميمز تبهل بوتا أب ساحل كم أسطور زرعيوان عين مسكر كم زغلصون كابت غزيتي أتحيزو بمنقدي قارورا أبيلونا بسودان نخصلو يفتن منبارو تفليتو مربب حبرتا أدوليس أب حالفة الري أتو أبو بكر سايق بزي تفلت مخنيات تأثيرو الله كبل أكاليحو من باروز ذكريو غازيتينيا أبو بكر سايق وانا أدلاوي بسم نايتي أب تحتي هقدف زم حدر محبر تمهارون من إسين إرتران اتحتم غازيتا من إسي إيو كمون أب غازيتا حداس إرترا يصحف مخانون زتفلتيو أسمرا سرعة هقدف من محدارات استفلالي زوباتات هاجرنا بزملكت حدش من محداراوي مكيارات أتاتيو مهلاو من شتات جنبار هاجراو نحن ترترا خوش تهاجر سلا أخو صبصب حبيرو بمسرة زي حدش مكيارات زي قجله هقدف اتي أقدمون إرترا أب شدش تزوباتات مقلوات سنحي والثاني أفريسو
ሕጂ ኣብ 3 ዞባታት ንኽትከውን ኣብ ትሕቲ ዞባታት መኸተን ልምዓትን ዝብል ስያም ሓድሽ ውሳነ ኣመሓላሊፉ ምህላው ቤት ጽሕፈት ዜናን ባህልን ግንባር ሃገራዊ ድሕነት ኤርትራ ገሊጹ ነፍሲ ወከፍ ዞባ ከዓ ብሜጀር ጀነራል ክትመሓደር ከም ዝወሰነ እውን ብተወሳኺ ተገሊጹ ከምኡውን ኣብ ወጻኢ ንዝነብሩ ኤርትራውያን ኣብ ትሕቲ ፍጹም ቁፅፅር ንምእታው ብመልክዕ ዞባ ሰሪዑ መምሕዳር ዞባ 4 ዝብል ስያም ሂብዎም ምህላዎም ተፈሊጡ ነዚ ዝምልከት ብቤት ጽሕፈት ዜናን ባህልን ግንባር ሃገራዊ ድሕነት ኤርትራ ዝወፅእ ጽሑፍ ድሕሪ ዜና ከም ዘለዎ ክነቕርበልኩም ኢና ሱዳን ጸጥታ መንግስቲ ሱዳን ብዝሓለፈ ሶኒ ጓል ኣንስተይቲ እትርከቦም 4 ኣባላት ጉጅለ ወጻኢ ስለያ ህግደፍ ኣብ ከተማ ካርቱም ከም ዝዳጎኑ ቤት ጽሕፈት ዜና ስሙር ዲሞክራሲያዊ ግንባር ገሊጹ መርበብ ሓበሬታ ፍረጀት ከም ዘቃልሖ እቶም ተኣሲሮም ዘለዉ ኣባላት ስለያ ህግደፍ ኣማኑኤል ፍቃዱ ገብረ ሚካኤል ተስፋይ ገብሩ ተኽለ ብርሃን ኑረዲን ኣደም ሙሳ ከምኡውን ኣዝየብ ኪዳነ ገብረ ትንሳኤ እዮም እዞም ተኣሲሮም ዘለዉ ባእታታት ኣብ ክፍለ ስለያ ህግደፍ ዓቢ ማዕርግ ዘለዎም ምዃኑ እውን ተሓቢሩ ዝተተሓዝሉ ቦታ ኣብ ጀብራ ዝተባህለ ሰፈር ምዃኑ $250,000 ኣሜሪካን 78,000 ዩሮን 35,000 ስዑድያ ሪያልን 140 ሚልዮን ጂኔ ናይ ሱዳንን ከምኡውን ዝተፈላለየ ሞባይላትን መራኸቢ ሬድዮን ክልተ ሽጉጥን ምስኣቶም ከም እተረኽበ እቲ ዜና ብተወሳኺ ገሊጹ ጸጥታ ሱዳን ነዚ ገዛ ምህጃሙ ብኣቡ ፋጥማ ዝፍለጥ ሳልም ዓምር ዝተባህለ ዝመርሖምን ብመንግስቲ ኤርትራ ዝውጅሁን ደላሎ ሰባት ደቂ ረሻይዳ ንምህዳን ኣብ ዝተገብረ ፈተና ምዃኑ ተገሊጹ ጉጅለ ረሻይዳ ብዕለት 26 ለካቲት ብመንገዲ ሓፊር ኣቢሎም ዳርጋ 10 ኪሎ ሜትር ኣቢሎም ኣብ ውሽጢ መሬት ሱዳን ኣትዮም ምስ ሰራዊት ሱዳን ኣብ ወተሃደራዊ ምርጻም ከም ዝኣተውን ክልተ ካብ ሱዳናውያን ወተሃደራት ከም ዝቐተሉን እቲ ዜና ሓቢሩ ብሰንኪ ተረክቦ እዚ ኣብ መንጎ መንግስቲ ሱዳንን ስርዓት ህግደፍን ወጥሪ ክለዓልዩ ዝብል ግምት የልቦን ክብሉ ገለ ካብቶም ዝምድና ክልቲኦም ስርዓታት ዝከታተሉ ገሊፆም ምክንያቱ ከዓ ኣብ ብርሃን ፀሓይ ስለያ ህግደፍ ኣብ ኩሉ ኩርናዓት ሱዳን ከም ድላዩ ከም ዝንቀሳቐስ መንግስታውን ዘይመንግስታውን ትካላት ሱዳን ኣጸቢቖም ዝፈልጥዎ ሓቂ እዩ ጂኔቫ ሓላፊ ጉዳይ ስደተኛታት ኣብ ሕቡራት ሃገራት ኣቶ ፍራንሶስ ክሪቦይ መንግስቲ ስዊስ ነቶም ዝተነስጉ ኤርትራውያን ስደተኛታት ንምብራር ወጢንዎ ዘሎ መደብ ከም ዝነቐፈ ብዕለት 26 ለካቲት ዝወፀት ታጊስ ኤንድ ሳይገር ዝተባህለት ጋዜጣ ኣቃሊሓ እዞም ክባረሩ ተወሲኖም ዘለዉ ስደተኛታት ንሓደጋ ክሳጥሑ ስለ ዝኾኑ መንግስቲ ስዊስ ጉዳይ ድሕነት ህይወቶም ብግቡእ ከጽንዖ ኣቶ ፍራንሶስ ተማሕጺኑ ኣብዚ መዳይ እዚ መንግስቲ ዓባይ ብሪጣንያ ኤርትራውያን ስደተኛታት ካብ ሃገሩ ከባረር ወሲኑ እኳ እንተነበረ ከጋጥሞም ዝኽእል ሓደጋታት ምስ ተገንዘበ እቲ ወጢንዎ ዝነበረ መደብ ከም ዘቋርጾ ኣዘኻኺሩ ስለዚ ዝኾነት ሃገር ነቶም ስደተኛታት ብሰበስልጣን መንግስቲ ኤርትራ ከጋጥሞም ዝኽእል ናይ ሓደጋ ምናልባታት ኣብ ግምት ክትወስድ ከም ዝግባእ ኣቶ ፍራንሶስ ተላቢዩ እዚ መርገጽ እዚ ዝሕብሮ ጉዳይ እንተሃልዩ ጉዳይ ኤርትራውያን ስደተኛታት ግቡእ ኣህጉራዊ ቆላሕታ ደጋፊ መርገጽን ይስሕብ ምህላው እዩ ኢትዮጵያ መንግስቲ ኢትዮጵያ ካብ ኤርትራ ሰሊኾም ኣትዮም ንዝበሎም 76 ዝኾኑ ብረት ዝዓጠቑ ሰባት ከም ዝኣሰረ ዕላዊ ወሃብ ዜና ኢትዮጵያ ኣብ ዝሓለፈ ሶኒ ዘመሓላለፎ ጸብጻብ ገሊጹ እዞም ተታሒዞም ዘለዉ ሰባት ኣባል ተቃዋማይ ምንቅስቓስ ግንቦት ሰባት ምዃኖም ኣብ ኤርትራ ዝነጥፉ ምዃኖም እውን እቲ ጸብጻብ ሓቢሩ ክልተ ኣባላት ሓይሊ ጸጥታ ኢትዮጵያ ነዳዲ ጽዒኖም ካብ ሱዳን ዝጓዓዙ ዝነበሩ ካብ ሱዳን ዝጓዓዛ ዝነበራ ቦጣትን ንምብራዕን ከምኡውን እሱራት ብሓይሊ ነፃ ከውፅኡ ዝፈተኑ ምዃኖም እቲ ጸብጻብ ሓቢሩ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ነዊሕ ግዜ ዝወሰደ ናይ ዶብ ግርጭት ከም ዘሎን መንግስቲ ኢትዮጵያ ንመንግስቲ ኤርትራ ንተቃወምቲ ኢትዮጵያውያን ትሕግዝ ምዃና ብተደጋጋሚ ክትከስስ ከም ዝጸንሐት ዝተፈልጠ ኮይኑ ኣብ ዝሓለፈ ግዜ ዲጋ ኣባይ ወንዝ
ንምብልሻው ንዝነበረ መደብ ብመንግስቲ ኤርትራ ዝተሓገዘ ፈተና እዩ ክትብል ክሲ ከም ዘቕረበት ብብዙሓት ማዕከናት ተቃሊሑ ምንባሩ ዝዝከር እዩ መንግስቲ ህግደፍ ብወገኑ ነዚ ጉዳይ አሉታ ሂቡሉ ብምንባሩ እውን ዝፍለጥ እዩ ክቡራን ሰማዕትና ንሎሚ ዘዳለልናልኩም ዜና ኣብዚ ድምድም ምስ ቀጻሊ መደባትና ሰናይ ምክትታል ንምንያልኩም እዚ ሬድዮ አዳልዩ كبرات تخاطاتلتي راديو عدال كابت قطينا بتحتي وجل ملاخي إسياس حديث زوبا من محدارات التأثاتي زبلا رئيسي بيت صحفة زينا باهلن جنبار هاجرا ودحنة إرثرا زيت دالو زينا وطبطاب نقرب لكم سرعة قدف من محدارات سفلالي زوباتات هاجرنا بزملكت حديش من محدارا ومكيارات التأثاتي مهلاو من شتات جنبار هاجرا ودحنة إرثرا كوشت هاجر زل أخو طبطاب حبيرو بمسارة زي حدش مكيارات زي وجل هقدف نتي أقدمون إرترا أبشدش زباتات مغاغيل واتس الحوسانة أفريسو حجي أبسلس زباتات نخد كون أبتحتي زباتات مختن لمعتن زبل سيامي حدش وسانة خمز وسنن لنفس وكف زباها بميجر جنرال كتم محادر كمز وسنن تفليتو بتوساخي أبوتاين زنبرو إرتراويان أبتحتي فتسم مكتصارو نمئتاو بملكع زوبا سريعو من محدار زوبا 4 زبل سيامي هيبوم مهلاوون تفديتو اتن قيمن زلوا زوباتات بخمز السعب كم محادرة اين زوبا حاده زوبا دوبوبن زوبا مأكلن زتغاللو خينو بميجر جنرال حدش افريم كم محادريو زوبا خلته سميناون دوباون كي بحري زتغاللو خينو بميجر جنرال محمد كاري كم محادريو زوبا سلسته زوبا عسبان زوبا غاشبار كان زتغاللو خينو بميجر جنرال تخل خفلاي مانجوس كم حدريو سيبيلاوي خن وتهدراوي كم ونتي زوبا زملكت كل مداوي صبصابات كتان ابتي ام حداري نيتي زوبا خلاف توسينو مهلاو اتي صبصاب بتوساخي حبيرو إذا حبرو قدام تهليو إرترا أفتسوم وتادراو محدرات يا مهلاوا نتي زوباتات أبسلسته كم زحت صار مقبارو اتسرعت أب عبي وشتاو قلولاو آتيو خمزلو زحبرن نتهاجر بمولعب تحتي دقيق مكوت صار نموتاو زحلنا ايو خبل وشتاو خناتات نايتي سرعت زفلطو هاجراويان نمنشتات جنبار هاجراو دحنت إرترا خمز الرقاقصو اتسابصاب حبيرو كمون ملاخي إسياس نتوم نيمسل من السرات إلو شيموم زلو سبات دارقا بزي زخونة يخون سراح أغميت ومهلاو بزو سالزي كم زبرها اتزبت حنات أبصاب أميتو إذن قدب زي بلو حلافنا تسكيموم زلو سلسة جنرالات كند مسارحي ملاخي إسياس كوينوم نهزبي خباسا بسو دحر مصلاح حجون عمامهم نهزبنا بالمعات نمدباس زي كونس اب تحتي ملوء مكوتصارو ماتيوم اب توساخي مكران حسمن كشمون عمر سرعه قدف من واحد علمه دراما سرزخوني اوشتن اب ملا عالم زركب دلاي فتح حزبنا نجا حدغنيا خفافالي غجلاو اتحساسبا كمكتو جنبار هاجراو دحنت إرترا تصويعو بقوام زي غزا غجله هقدف قدم كبل نتي تاريخاوي او راجاوي محدارات هاجرنا افريسو نيرترا ناب شدش زباتات اب تحت زبل سيامي بيدوننو مغاغيلو خمس صنحي ذكر كوينو حجخا بتمساسالي عدم سلطانو من وحز عمته حدش من مغال اتاتاتيو يركب
ቤት ጽሕፈት ዜናን ባህልን ግንባር ሃገራዊ ድሕነት ኤርትራ 6 መጋቢት 2017 ክቡራ ሰማዕትና ናይ ሎሚ ዜናው ጸብጻብና ኣብዚ ድምደም ምስ ቀጻሊ መደባትና ሰናይ ምክትታል ይግበረልኩም። ዓለም ለኻዊ መዓልቲ ደቂ ኣንስትዮ 8 መጋቢት ዓለም ለኻዊት መዓልቲ ደቂ ኣንስትዮ ኮይና ንኽትብዕል ዝተገብረሉ ምኽንያት ብትካቦ ወይ እውን ንይምሰል ዝተዋህበ ዕለት ዘይኮነስ ፍትሕን ማዕርነትን ንምርግጋጽ ድርብ ምዝመዛን ድሑር ባህላውን ጉጉይ ኣተራጉማ ሃይማኖትን ዘስዓቦ ኣብ ልዕሊ ጓል ኣንስተይቲ ዝተፈጸመን ዝፍጸም ዘሎን ግህሰታት ኣድልዎን ሓንሳብን ሓዋሩ ጠጠው ንምባል ዝተበገሶ መሪር ቃልሲ እተብዕለሉ መላእ ፍትሒ ዘቐድም ሕብረተሰብ ዓለም ድማ ሓቢሩ ዘብዕላ ዓለም ለኻዊት ዕለት እያ። ኣብ ታሪክ ዓለም ደቂ ኣንስትዮ ንፈለማ ግዜ ብ8 መጋቢት 1857 ኣብ ከተማ ኒውዮርክ ንማዕረን መሰልን ማዕረ ደመወዝን ኣብ ዝገበረኦ ሰላማዊ ሰልፊ ብሓይሊ ፖሊስ ከም ዝብርዕን ኮይኑ ብዙሓት ድማ ተጎዲአን። እንደገና ድሕሪ 51 ዓመታት ማለት ብ8 መጋቢት 1908 ደቂ ኣንስትዮ ንዝኽሪ እቲ ቅድሚ 51 ዓመታት ብሓይሊ ፖሊስ ዝተጓዕፀፀ ሰላማዊ ሰልፊ ከምኡውን ናይ ምድማፅ መሰልን ንምርግጋጽ ትሕቲ ዕድመ ዝኾና ህፃውንቲ ኣብ ትካላት ማእቶት ዝካየድ ምዝመዛ ጠጠው ክብል ዝጠልብን ሰላማዊ ሰልፊ ብዓወት ኣካየዳ። ኣብ ዕለት 28 ለካቲት 1909 ኣብ ኒውዮርክ ብተበግሶ ሶሻሊስት ሰልፊ ኣሜሪካ ንዝኽሪ እቲ ብደቂ ኣንስትዮ 1908 ዝተኻየደ ሰላማዊ ሰልፊ ብዝምልከት ዓብይ ኣኼባ ተኻይዱ። ኣብ ወርሒ ነሓሴ 1910 ኣብ ኮፔንሃገን ደንማርክ ዝተኻየደ ኣህጉራዊ ናይ ደቂ ኣንስትዮ ዋዕላ ድማ 8 መጋቢት ዓለም ለኻዊ መዓልቲ ደቂ ኣንስትዮ ኮይና ንኽትብዕል ተወሰነ። ድሕሪዚ እዩ ከዓ ብዙሓት ሃገራት ነዛ ዕለት እዚኣ ከም ዓለም ለኻዊት መዓልቲ ጥራሕ ዘይኮነስ ንሃገራዊ ናይ በዓል መዓልቲ ተቆፂራ ንኽትበዓል እውን ብምውሳን ኣብ ብዙሓት ሃገራት ብኽብ ዝበለ ደረጃ ክትበዓል ትርከብ። ኣብ ሃገርና ኤርትራ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ዝካየድ ዝነበረን ዘሎን ድርብ ባህላዊ ይኹን ጉጉይ ሃይማኖታዊ ኣረዳድኣ ኣተራጉማን ዘስዓቦ ገፍዕታት ንፍትሒ ዝመነጽሮም ፍጡራት ርዱእ ሓሳብን ንሓዋሩን ክብዳህ ካብቲ ዝግብኦ ናይ ቃልስና ዕላማታት ምዃኑ ውሁብ እዩ። ደቂ ኣንስትዮ ኤርትራ ኣብ ብረታዊ ተጋድሎና ይኹን ሕጂ ማዕረ ወዲ ተባዕታይ እቲ ዝከኣል ዘበለ ኣበርኪተንን የበርክታን ኣለዋ። ኣብ ብረታዊ ቃልሲ ይኹን ፖለቲካዊ ተጋድሎ ተሳቲፈን እየን። ኣብ ብረታዊ ተጋድሎና ብስውእቲ ዓለም ፀሓይ መስፍን ዝጀመረ ብሉጻት ደቂ ሃገር ኣወፍየን እየን። ድሕሪ ናጽነት ኤርትራ ግን እተን ኣዝየን ግዳይ ግፍዕታት ህግደፍ ዝኾና ደቂ ኣንስትዮ ምዃነን ንኩሉ ብውድዕነት ዝዕዘብ ኤርትራዊ ብሩህ እዩ። ስለዚ ነዚ ድርብ ወፅዓ ንምውጋድ ማዕረ ነቲ ፍትሕን ዲሞክራስን ንምትካል እንገብሮ ዘለና ቃልሲ ምስርዑ ናይ ግድን ይኸውን። ነዚ ዕሽሽ ምባል ንዲሞክራስን ፍትሕን ይቃለስ ኣለኹ ምባል ኣፋዊ ጥራዩ ዝገብሮ። ኣብዚ ሎሚ እዋን ደቂ ኣንስትዮ ኣብ ዝካየድ ዘሎ ቃልሲ ዝገብረኦ ዘለዋ ኣስተዋፅኦ ቀሊል እኳ እንተዘይኮነ ከምቲ ሓፈሻዊ ንህግደፍ ብፍትሓውን ብሕጊ ዝገዝኦ ሕብረተሰብ ንምትካል ዝግበር ተጋድሎ ተሳትፎ ኤርትራውያን ማዕረእቲ ዝጥለብ ዘይምዃኑ ብኡ ደረጃ ድማ ደቂ ኣንስትዮ ክጽለዋ ናይ ግድን እዩ። እቲ ርዱእ ክኸውን ዝግባእ ግን ብዘይ ሰፊሕ ተሳትፎ ሕብረተሰብ ዝረጋገጽ ፍትሒ ይኹን ግዝኣተ ሕጊ ከምኡውን ዲሞክራሲ ብፍጹም የልቦን። ኣብ ደንበ ተቃውሞ ዘሎ ተሳትፎ ጓል ኣንስተይቲ ምስ እንምልከት ኣብ መላእ ዓለም ዝርከባ ተባዓት ቃለስቲ ቃልሲ ባህርያዊ ቦትኡ ክመልሶኦን
ከምኡውን ዲሞክራሲያዊ ለውጢ ኣብ ሃገርና ንምርግጋጽ ዘካየድኦ ዘለዋ ሓያል ብድሆ ኣብነታዊ ጥራሕ ዘይኮነ ኣብ መዛግብ ታሪኽ ብወርቃዊ ቀለም ተጻሒፉ ክነብር እዩ። በአጋጣሚ 8 መጋቢት ንኹለን ደቂ ኣንስትዮ ኤርትራ ዮሃና እናበልና ንግዝኣተ ሕግን ማዕርነትን ዴሞክራሲን ዝገብርኦ ዘለዋ ቃልሲ ዝያዳ ከም ዝድንፍዕ ንኽገብራን ኣብ ኣብያተ ማእሰርቲ ስርዓት ህግደፍ ዝሳቀያ ዘለዋ ሃገራውያን ተቃለስቲ ንምልቓቕ ሕብረተሰብ ዓለም ኣብ ልዕሊ ጉጅለ ህግደፍ ግቡእ ጸቕጢ ንኸካይድ ጽዑቕ ምንቅስቓስ ክካይዳ ጻውዒትና ብምቕራብ ኤርትራዊ ጓል ኣንስተይቲ ሙሉእ መሰላ ንኽትጓናጸፍ ከይተሓለለ ክቃለስ ምዃኑ ነዘኻኽር። 8 መጋቢት ንዘለዓለም ከቢራት እምበር ዓወት ንዲሞክራሲያዊ ቃልስና ክብርን ዝኽርን ንስዋኣትና تغسي تزرو
سلام نايلتي وين أنا بحبتي أبرا حربي بخرت الحلوان كساب ليلة رهوان أي رهوان كابتي درب كابي مسكوتان بغوري تقرب بس حيتان درب عالم صبيبني دحر دي كمعدود خيمو لعندي أنقيها مسوطت قسقيسا أبي قلت عدال لاقيسا شيشاي زملو قفنا تميغ مبراحتي قزنا عالم صبيبني دحردي كمعدود خيمو يا عندي أبوشتي قرب نجاكا منغو أراويت برغا باتات قبوتات سنجرا تخيمي خري بلد تزرا كبت درب كابي مسكوتا غري تقرف بس حيتا عبدوش تقرب نجاكا منغو أراويت برغا باتات قبوتات سنجرا تغيمة خيبلت تزرا ክቡራን ሰማዕትና ንሓደ ሰዓት ዝኣክል ብክልቲኡ ቋንቋታት ዓረብኛን ትግርኛን ዘዳለናልኩም መደባት ኣብዚ ድምድም ክሳብ ዝመጽእ ዘሎ ቀዳም ንራኸብ ብሰላም ቀኒዩ ርእይቶኹምን ሓሳባትኩምን በዚ ስዕብ ኢሜይል ክትልእኹልና ዓቢ ሃንቀውታ ኣለና radioadal@gmail.com እዚ ነፃ ሬድዮ ኣዳል እዩ ድምፂ ሓርነትን ዲሞክራስን سلام سلام يحوت سلام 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 كبجاف نبجاف علم سلام سلام كريستيان مس سلام